کر گئے ہیں۔ ابھی کوئی بھی قدم تم نے کوئی بھی اٹھایا، میں سب جو کہ لوگ ہیں تمہارے سب مار دوں گا۔ 818 کہہ رہے ہیں۔ ہیلو۔ Hello, hello. نہ، اے ثقلین۔ یونٹ 9، ڈی جی خان، ٹرک ٹو 9۔ ملازم مر چکے ہیں، تقریباً 30 ہمارے قبضے میں ہیں۔ اگر ہمارے ساتھ اگر بھی کوئی قدم آگے بڑھایا تو ایک بھی ہم نہیں چھوڑیں گے۔ ہیلو۔ ہیلو۔ گاڑیاں تھانہ پر لے آؤ، نیکسٹ حکم کا انتظار کرو، گاڑیاں تھانہ پر لے آؤ۔ پھر تمہارے کو پتہ لگے گی، 10 تمہارے علاقے والے جن کے ہمارے دشمن۔ بات سنو، آپ کے چھ ملازم مر چکے ہیں، اگر آئندہ کوئی بھی زیادہ قدم اٹھایا تو 30 ملازم تمہارے ہمارے قبضے میں ہیں، ہم سب کو مار دیں گے۔ یار توں ݙس، توں کیا چاہندا ہیں؟ جو آپ کے ساتھ کھڑے ہوئے ہیں نا، یہ عمرانی گینگ، یہ جانو والے ہیں، یہ جاڑا ہے، اس کو آپ گرفتار کر لو، ورنہ ہم یہ سب ملازم کو مار دیں گے۔ اچھا، چلو، چلو، یہ کر رہے ہیں، کر رہے ہیں۔ اب یہ جتنے ہمارے ملازم ہیں، یہ آپ کے پاس، تمہارے پاس جو بڑے ہیں، تمہارے سب کے پاس امانت ہے۔ تمہارا امانت ہے، لیکن جب تک آپ یہ جان محمد والے عمرانیوں کو، جاڑے کو آپ گرفتار نہیں کریں گے، ہم آپ کے سب ملازم کو مار دیں گے۔ اور جو ہے آمن نواز کیت ہے، اس کو بھی گرفتار کر لو۔ تم لوگوں نے بنایا، کہاں سے ہم پیش ہیں، طالبان ہیں۔ 30 ملازم ہمارے قبضے میں ہیں اور چھ مر چکے ہیں۔ یار تساں بلوچ ہو، اے لوگ پولیس والے جو ہن اتھاؤں دے ہن، تہاݙے مہمان ہن، کجھ اکثر پردیسی ہن۔ مہمان، جنگ لڑائی ہوندا رہ ویندے، او تھی ڳیا، ہݨ جتنا ہے، ہݨ امن کرو، ہݨ انہاں کوں تساں کجھ نہیں آکھݨا، جیڑھے معاملات ہن چلدے پئے ہن، اساں کریندے پئے ہیں۔ سݨیں نا، اے مہمان کوئی نہیں، تاں میݙے کوئی نہیں پتر لڳدے، میں جگہ چھوٹو والے دا پیا جو جھٹ کن بعد کوئی تساں اڳی تے غلط قدم چاتا، میں ہک ہک کر مریساں۔ جیکے اسیݙے وݙا نقصان کیتے نے، اے پہلے جیکے اسیݙے نظانی دشمن ہن، جانو والے دشمن ہن، پہلے انہیں کوں ٻدھ چوکیاں ساریاں پٹیسو۔ اتھاں نہ تے جیکے کوئی قدم تساں اڳ مارا کوئی ناجائز چاتا، میں ہک ہک کر ملازم جیکا تساݙا کر مریساں۔ کئی ملازم تساݙے اڄاں تک جیکے موئے پن، میں انہیں کوں لاشاں چوائی ویندا، انہیں۔ اچھا، ساݙے زخمی تے ساݙے لاشاں بھجوا ݙے، توں وݙا جوان ہیں، اے بھجوا ݙے۔ ولا ملازم ہن پئے، جیڑھے معاملات ہوسن تہاݙے نال کریسوں۔ اے تے اڄ پتہ لڳے بھئی تیں کوئی زبان پالی ہے، ساݙے زخمی تے لاشاں تے بھجوا ݙے، جیندے ہتھیں بھجوا اساں کجھ نہیں آہدے۔ اچھا، جے اسیݙے مردے رہندن تے تساں اے کیویں کیویں کہلیندے ودے رہندو؟ مہینہ مہینہ، ݙو ݙو ترے ترے مہینے کہلیندو۔ اسیکوں تاں تساں منا ہندو سمجھی پیا وے، مارٹر ݙینہہ رات پئے لڳدے ہن، کوئی اساں مسلمان نہ تے تسیݙے چھوٹے چھوٹے ٻچے کوئی نہ، تساں اسیکوں طالبان بݨا چھوڑیا۔ تساں ہݨ اساں انہیں کوں ماروں، اسیکوں والی غیرت ہے، اساں منا ٻدھن تے اساں مسلمان ہوں تے تاں انہیں کوں جھلی کھڑوں۔ ٹھیک ہے، تسیکوں اپݨا جیڑھا کجھ کرݨا ہے، تساں جیڑھا کجھ، اساں مردے ویسوں، ہک ہک شہید تھیسوں۔ توں جیڑھا ہے، کوئی ٹھڈا تھی کہ جیڑھے اے ہݨ جیڑھا مر ڳیا، جیڑھا شہید تھی ڳیا، اوندے نال تیݙا کیا جھیڑا ہے؟ تیݙا جھیڑا ہے جیندے نال، جھیڑا تے کائنی، بس جو وی ہے، بہرحال انہیں ساݙے زخمی، ساݙے لاشاں، وݙا جوان ہیں توں بھجوا ݙے۔ اللہ کریسی کتھائیں نہ کتھائیں تیݙی کوئی ڳالھ منیج پوسی، کوئی ساݙی منیج پوسی۔ چاہیدے سائیں، نہ تے اے پہلے میݙے مخالف ہن جیڑھے، اے جانو والے تھی ڳئے نی، نظانی تھی ڳئے نی، اے کوش تھی ڳئے نی، احمد نواز تھی ڳئے نی، اے جیڑھے جیڑھے چمچے نی پہلے سارے ٻدھ۔ سݨیں نا۔ اے ہݨ تیݙے نال تے کائنی ٻیٹھے کہ اساں نوں نہ ٻدھیسن، اے ٻدھیج ویسن۔ ہݨ ایہو ہک آکھݨ توں ساݙا من چا، ہک ٻئے کوں ݙٹھا کائن سے۔ اللہ کریسی کہ اے احسان تیݙا لہیسوں، اے ساݙے واپس بھیج ݙے تے۔ جیڑھا کوئی ہے، سارا کجھ کریندے پیوں، معاملات طے کریندے پیوں، تھی ویسن۔ خالد ماچھکا، چینل 15 پر آ کر میسج کیا کریں، یہاں پر۔